يەنە بىر شەھەر فىلىمىدىكى باش پېرسوناژ زادى كىم ئۇ؟ قەھۋەچى سۇلايمانمۇ ياكى ئىسكەندەر ئەپەندىمۇ؟ پولات ۋۇسۇڭمۇ ياكى جۈرئەت ساراڭمۇ؟ بوزۇڭمۇ ياكى يازۇڭمۇ؟ ۋە ياكى ھەممىڭلار ئامراق نازاكەتلىك دىدىمۇ ياكى ئاق كۆڭۈل مېھرىبانمۇ؟ ئەمدى بۇ يەنە بىر شەھەر فىلىم چىقىۋاتقىلى ھازىر ئاز-كەم 5 يىللاردىن ئېشىپ قاپتۇ. نۇرغۇنلىغان كۆرۈرمەنلەرنىڭ ياقتۇرۇشىغا ئېرىشتى بۇ فىلىم. شەخسەن مەن ئۆزۈممۇ ئىنتايىن ياقتۇرىمەن بۇ فىلىمنى. ئەمدى مەن بۇ تۆت كلاسسىك ئەسەرنى سۆزلەۋاتقان كەمىنە جۇگې قادى نېمە ئۈچۈن تۇيۇقسىز بۇ يەنە بىر شەھەر فىلىم توغرىسىدا زوپىنى يوللاپ قالدىم دېگەندە، نۇرغۇنلىغان دوستلار، فېنسىلار، جىبودا ماڭا سىشىن قىلىپ پىڭلۈندە نۇرغۇن سورىدىچۇ بۇ يەنە بىر شەھەرنى. ۋاي، ماش فىلىمدىمۇ ئىنتايىن مۇرەككەپ، سىرلىق ئىشلار ناھايىتى كۆپ. سىز بىر تەھلىل قىلىپ بەرسىڭىز، ئاشۇنداق ئوخشىمىغان جاۋدۇدىن بىر چۈشەندۈرۈپ قويسىڭىز دەپ بەك دەپ كەتتى. مۇشۇ توغرىسىدىكى تەھلىللەرنى ئاڭلىساق بولدى دەپ. ئۆزۈم ياقتۇرغاچقا، ھەم مۇشۇنداق سۆزلەشكىمۇ ئامراق بولغاچقا، شۇڭا چىقىپ قالدىم بۈگۈن. بوپتۇمۇ يە؟ مەن بۇ فىلىمنى بەك ياقتۇرۇپ كۆرىمەن، تەھلىل قىلىپ تۇرۇپ كۆرىمەن، يېزىپ تۇرۇپ تەھلىل قىلىپ كەتكەن يەرلىرىم بار. ھەم مۇشۇ فىلىمدىكى كۆپ ئارتىسلار بىلەن يۈزتۇرانە كۆرۈشۈپ باقتىم. مەسىلەن، سۇلايمان، ئابابەكرى، يەنە مەردان جىڭلى، يولۋاس، ئەيسا خويەنجا، ئىشقىلىپ دىدىدىن باشقا ھەممىسى بىلەن كۆرۈشۈپ باقتىم. ھە، توغرا، ئىسكەندەر ئەپەندى بىلەنمۇ تېخى يۈز كۆرۈشمەپتىمەن. شۇڭا تەھلىلىم خېلى ئەمەلىيەتكە يېقىن دېمەكچىدە بۇلارنى دەپ. ئەمدى نەق گەپكە قايتىپ كەلسەك، بۇ فىلىمدىكى باش پېرسوناژ كىم ئۇ دېگەندە، بىرىنچى بۆلۈمنى يېڭى كۆرۈپ باشلىغاندا قارىساق، باش پېرسوناژ ئەلى. ھەممە ئىش شۇ ئەلىنىڭ ھېكايىسى بىلەن باشلىنىدۇ. ئەلىنىڭ تۇرمۇشىغا تۇيۇقسىز بۇ يەردىكى ئىسكەندەر ئەپەندىم، ئابابەكرى، سۇلايمان قاتارلىقلار سۆرىلىپ كىرىدۇ. باشتىلا ئىسكەندەر ئەپەندىمگە ئالدىنىپ كەتكەنلىكتىن، ئەمەلىيەتتە ئالدىنىپمۇ كەتمىگەن، ھەقىقىي ئويلاپ باقساق، شۇنداقمۇ؟ بىراق ئۆزى ئالدىراقسانلىق قىلىپ، بۇ ھەممە ياشلاردا بارغۇ بۇنداق ئىللەت. شۇنىڭ بىلەن بۇ يەردە بۇنى ئابابەكرىنىڭ يول كۆرسىتىشى بىلەن سۇلايمان قۇتقۇزۇپ قالىدۇ. ۋە ئىسكەندەر نېمە دەيدۇ؟ بۇ ئىسكەندەر دېگەن بەك يامان ئادەم. شۇنداق قېلىن لۇغەتنى 1 سائەت كۆرۈپ بولالايدۇ. سەن ئۇنىڭ بىلەن ئۇچرىشىپ قالساڭ، ئۆچۈڭنى ئالىمەن دېمەي، ئەڭ ياخشىسى قېچىپ كەتكىن دەپ نەسىھەت قىلىدۇ. ناھايىتى سىرلىق ما گەپلىرىچۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ يەردە بۇ سۇلايمان بىلەن ئىسكەندەر بەك سىرلىق شەخسكەن. نۇرغۇن ئىشلار ماشۇنىڭغا باغلىنىدىكەن، ماش ئىككىسى باش پېرسوناژ ئوخشايدۇ دەپ تۇرسا، ئەمدى تۇيۇقسىزلا بۇ يەردىكى جىڭتو نۇرغۇن ياش بالىلار ياقتۇرىدىغان پولات ۋۇسۇڭ بىلەن جۈرئەت ساراڭ قاتارلىقلارغا توغرىلىنىپ قالىدۇ. قارىساق دېمىسۇن، بۇلارنىڭ ھېكايىسىمۇ ئىنتايىن قىزىغان، ناھايىتى جىددىي. ۋاي، مامۇ بوپ قالامدى، ماشمۇ يە باش پېرسوناژ دەپ تۇرساق، بۇ مەزمۇننىڭ ئاخىرىدا پۈتكۈل ئىش ئەلىگە يىغىلىپ قالىدۇ يەنە. قاراڭلار، پولات ۋۇسۇڭ كېتىشتىن بۇرۇن ئەلىنى كۆرۈپ، ھەي، سەن سۇلايماننى بالدۇر نېمە قىپسەن؟ قارىسام، ئوغۇل بالىدارچىلىقىڭ باركەن، ئۇكام. ما زەنجىرنى ساڭا ئامانەت قويىمەن، چىققاندا سەن بىلەن كۆرۈشىمەن دەپ، ھېلىقى ئالتۇن زەنجىرنى بېرىدۇ. كېيىن بۇ يەردە سابىرجان بىلەن جۈرئەت ساراڭنىڭ قېشىغا بارغان ۋاقتىڭىزدا، جۈرئەت ساراڭمۇ بۇ ئەلىنى بىرلا كۆرۈپ، ۋاي ئۇكام، سەن ئانداقكەنسەن، مانداقكەنسەن، ياش ۋاقتىمنى ئەسلىتىپ قويدۇڭ دەپ، جۈرئەت ساراڭمۇ بۇ ئالتۇن زەنجىرنى بۇنىڭغا بېرىپ، كېيىن كۆرۈشىمىز دەپ كېتىدۇ. ئەمدى بۇ يەردە سۇلايمان يوقاپ كېتىشنىڭ ئالدىدىمۇ سابىرجانغا نېمە دەيدۇ؟ زۇلپىقارغا ياخشى قارا، لېكىن مېنىڭ ئەڭ ئەنسىرەيدىغىنىم يەنىلا ئەلى. ماش ئەلىغا قاتتىق ئېھتىيات قىلىڭلار، ناھايىتى ياخشى قاراڭلار دەپ نەسىھەت قىلىدۇ. قاراڭلار، ھەممە گەپ ئاخىرىدا يىغىلىپ، يەنە ئەلىگە مەركەزلىشىپ قالىدۇ. ئەمدى يەنە مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەۋر ماياك شىركىتىنىڭ باش پېرسوناژلىقىدا بۇ يەردىكى دولقۇن، يالقۇن، زۇلپىقار قاتارلىق ئۈچ مىراسخورنىڭ بۇ دادىسىنىڭكى شىركىتىگە مەن ۋارىسلىق قىلىمەن، مەن ۋارىسلىق قىلىمەن دەپ كۆرۈشى باشلىنىدۇ. قارىساق، بۇلارنىڭمۇ بىر جۈپ ئۇچى ئىسكەندەردە، يەنە بىر جۈپ ئۇچى ما زۇلپىقارنىڭكى ئاۋۇ سۇلايماندا. ئەمدى مۇشۇ ھېكايىلەر تازا قىزىپ تۇرغان ۋاقتىدا يەنە بىر قىزىق نۇقتا تۇيۇقسىز چىقىپ نېمە چىقىدۇ؟ تايران بىلەن تايىرنىڭ ھېكايىسى چىقىپ، ياش بالىلار دېگەن قىزىپ كېتىدۇ. ماشۇنىڭ ئاخىرى قانداق بولا؟ تايىر چىقىپ ئۆچىنى ئالامۇ دەپ شۇنداق قىزىقىپ كەتكەن. بىراق بۇ يەردىكى بىزنىڭ فىلىم ئىشلەش گۇرۇپپىمىز ناھايىتى ئۇستىلىق بىلەن بۇ تېمىدىن ئەگىپ ئۆتۈپ كەتكەن. ئەمدى مۇشۇنىڭ ئالدىدا، توغرا، ئاتلاپ ئۆتۈپ كېتىپتىمەن. بۇ يەردە ئەلىگە يىغىلغاندىن كېيىن ئەلىنىڭ ئايالى ئارقىلىق تۇيۇقسىز دىدى باشچىلىقىدىكى نىگار دەيمىز، شېرىن دەيمىز، مېھرىبان دەيمىز، خان قىز مۇئەللىم دەيمىز، ماشۇ دىدى باشچىلىقىدىكى بىر تالاي ئاياللار گۇرۇپپىسى باش پېرسوناژلىق ئورنىغا ئۆتۈپ قالىدۇ. ۋىدېوزا ئولتۇرۇپ بىر قىسىم تۈگىگۈچە تولۇق غەيۋەت قىلدىغۇ بۇلار. كارامەت باش قىسمىچۇ. ئاخىرىدا بۇ يەردە يىلان چىش چىقىپ، بۇ نىگارنىڭكى ئىشلىرىغىمۇ بۇ يەردىكى ئىسكەندەر، دىدىنىڭ دادىسىمۇ ئىسكەندەر، يەنە بىر تەرەپتىكى نۇرغۇن ئىشلار بۇ يەردە سۇلايمان، تېخى بۇ يەردە يالغان سۇلايمان بار، ھېلىقى مەن قوش كېزىگە دەپ. بۇ ئىش سىرلىقلىشىپ، يۆگىلىپ، يۆگىلىپ كېلىپ، ئاخىرىدا يەنە بۇ يەردىكى ئىسكەندەر بىلەن سۇلايماننىڭ باشچىلىقىغا ئۆتۈپ قالىدۇ. ھېلىقى ئەڭ دەسلەپتە ئەلى سۇلايمانغا كېلىپ دېگەن ۋاقىتتا سۇلايمان بىر ئېغىز گەپ قىلدى. بۇ ئىسكەندەر بىلەن ئىككىمىز تونۇشقىلى نەچچە يۈز يىل بولدى، بۇ ئىككىمىزنىڭ كۆرۈشى تېخى ئاخىرلاشمىدى، دەپ. قاراڭلار، سەل ئەپسانىۋى، فانتازىيەلىك تۈس ئالغان گەپلەرمۇ بار مانىڭدا، بىزنى تېخىمۇ قىزىقتۇرىدىغان ئايرىم شەكىلدە. ئۇنداقتا بۇ ئەسەردىكى باش پېرسوناژ كىم ئۇ دېگەندە، باش پېرسوناژ يوق. يەنى بۇ ئەسەر ناھايىتى ئۇستىلىق بىلەن يۇقىرى ئۇسلۇبتا يېزىلغان كۆپ باش پېرسوناژلىق بىر ئەسەر. ھەرگىزمۇ بىرلا ئادەمگە باغلانمايدۇ. ناۋادا بىرلا ئادەمگە باغلانغان بولسا، ئەڭ كۆپ بولسىمۇ بىر ئۈچ بۆلۈم بىلەن پۈتكۈل ھېكايە ئاخىرلىشىپ بولدى. ھازىر ئالتىنچى بۆلۈمنىڭ نەچچىنچى قىسىملىرىنى ساقلاۋاتىمىزغۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەسەردىكى باش پېرسوناژ كىمدۇ؟ زادى بىرلا ئادەمگە باغلايمەن دەپ ئولتۇرماڭلار. ئۆز كۆڭلۈڭلاردا كىمنى باش پېرسوناژ دەپ ئويلىساڭلار، شۇ دېسەڭلار بولۇۋېرىدۇ. چۈنكى بۇ ئەسەرنىڭ يېزىلىشى ئىنتايىن يۇقىرى ئۇسلۇبتا يېزىلغان. ئۇنداقتا بۇ ئەسەرنىڭ ھەقىقىي ئاپتورى كىم ئۇ؟ ئەسەرنىڭ ئاخىرى زادى قانداق ئاياغلىشىدۇ دېگەن قىزىقىدىغان دوستلار مېنى قوشۇۋېلىپ بىر دانە ھەقسىز يۈرەك ئۇرۇپ قويۇڭلار. كېيىنكى ساندا بۇ ئەسەرنىڭ ھەقىقىي ئاپتورىنىڭ كىم ئىكەنلىكىدىن چوڭ ئۇچۇر بېرىمەن. رەھمەت.